موجود ہاں لودھراں دے وچ، محمد حسین آرتھوپیڈک ہسپتال لودھراں، ڈاکٹر غلام نبی چوہدری دے کلینک تے۔ اے ٻچی دا رات آپریشن تھئے، ڈیرہ غازی خان توں آئن ٻال، انہاں دی کوئی لت ترٹی ودی ہئی ݙو ترے جائیں توں، تے ڈاکٹر غلام نبی دے ہسپتال وچ اوندا آپریشن تھئے۔ رات 9 وڄے آپریشن توں فارغ تھئے، 8 وڄے۔ اوں ٻال کوں ساری رات تڑپدی رہ ڳئی ٻال، اوکوں انجیکشن لیندے رہ ڳئے یا کجھ کریندے رہ ڳئے۔ ہک نرس ٻیٹھی رہ ڳئی۔ ڈاکٹر the face ہے لکھ روپیہ۔ ہک نرس ٻیٹھی ہے صرف پوری رات دے وچ، ٻیا نہ کوئی موجود ڈاکٹر نہ عملہ۔ ہݨ ݙینہہ دے 10 تھی ڳئن، اڄاں ڈاکٹر نہیں آیا۔ 7 وڄے ٻال دم ݙے چکی ہئی، کوئی کائنی موجود، نہ عملہ ہے نہ کشا ہے۔ ٻال کوں ڈاکٹر کوئی چیک کرݨ نہیں آیا بھئی مر ڳئی ہے، زندہ ہے، کجھ ہے، کجھ نہیں۔ پریشان ہن والدین، لیکن اے لکھ روپیہ فیس گھندے ڈاکٹر، اتھاں موجود کوئی کائنی۔ ہک ماسی کھڑی ہے صرف جیڑھی صفائی کریندی ہے، ٻیا کوئی کائنی۔ اے ٹوٹل اے ڈاکٹر غلام نبی درندہ ہے، صرف پیسہ پیسہ کریندے، آہدے صرف پیسہ ݙیو، میکوں پیسہ ݙیو۔ لکھ لکھ، ݙیڈھ ݙیڈھ لکھ روپیہ آپریشن دا گھندے، ہک رات دا، ݙو رات رکھیندے، 3000 روپیہ کمرے دا کرایہ گھندے۔ اتنا ظلم کیتی پئے، لیکن سٹاف ہک وی کائنی، نہ M B B S doctor ہے، نہ کشا ہے، نہ کوئی۔ پوری رات مریضیں کوں کپ کے ویندے پیا، مریض تڑپدے پئے رہندن۔ سرٹیفکیٹ، ڈیتھ سرٹیفکیٹ وی نہیں پیا ݙیندا۔ والدین پریشان ہن، بیچارے غریب لوگ ہن۔ اے ہݨ درکدے بھڄدے ودن، ہݨ ڈاکٹر نہ آئے، نہ کوئی عملہ ہے، نہ کشا ہے۔ اے ظلم دی انتہا ہے پاکستان وچ۔ اتنا ظالم درندے ڈاکٹر جو بݨے ٻیٹھن، انہیں کوں کون چیک کریسی؟ کوئی ادارے ہن انہیں کوں چیک کرݨ واسطے؟ کائنا۔ کوئی انہیں دا اے وی ہے، 1.5 لکھ جو گھندے وے، تساں آپریشن جو کریندے وے، 1.5 لکھ گھن کے اوکوں بندے کوں سٹی کٹھی ویندے وے، ول تساں اوکوں او تے کرو، اوندی کوئی ݙیکھو تے سہی، رات دا اوکوں مر ڳئیں، جیندا آئیں، کپیا پئیں، ٹکیا پئیں، ٻال تڑپدی رہ ڳئی ہے، سویر نال ختم تھی چکی ہے، ٻال مر ڳئی ہے۔ انہیں پیسہ پیسہ لائی، انہیں آکھیا ساکوں بس 1.5 لکھ ݙیو، 2 لکھ ݙیو، لکھ ݙیو، ترائے ݙیو، بس۔ انہیں جیڑھا مریض آندا پیا صرف پیسہ پیسہ لائی پئن۔